السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے سوجھل سویل پروگرام۔ کیا حال ہے تہاݙے؟ امید ہے تساں بالکل ٹھیک تے ٹھاک ہوسو اور اپݨی لائف کوں جیڑھے نا بڑی خوبصورتی نال اپݨی ذمہ داریاں جیڑھے نا سر انجام ݙیندے پئے ہوسو۔ یقیناً زندگی ایندا ہی ناں ہے، حرکت دا ناں ہے۔ انسان کݙیں ہک ہی جاہ تے نہیں کھڑدا رہندا، بلکہ جیویں جیویں وقت گزردے ویندا انسان وی اوندے نال تبدیل تھیندے آندا تے اپݨی ترجیحات وی اوندے نال تبدیل تھیندن اور اوں وقت دے نال ہی نال اپݨے آپ کوں ڈھلیندے ویندا۔ ناظرین، تہاکوں پتہ ہے اڄ کل گرمی دا موسم ہے اور حبس دا موسم ہے، اور ایں حبس وچ جیڑھا نا لائٹ نہ ہووے تاں بس نہ پچھو نا، اوئے ہوئے۔ پاݨی پگھردا پیا ہوندے بندہ، جیویں موم بتی کوں بھا لاؤ تے او پگھرݨ پئے ویندی ہے، ایویں گرمی ہوندی ہے، اگر ہوا نہ چلے تاں انسان اتنا پسینہ تھی ویندے کہ بندہ ایویں لڳدے کہ پگھردا پئے۔ جی ہاں، محنت تے ایویں ہی کم تھیندے۔ تساں وی یقیناً ایں چیز کوں محسوس کیتا ہوسی، یقیناً کیتا ہوسی۔ اور جناب، اے موسم ہن جیڑھے اللہ پاک دی طرف کوں انسان دی خاطر ہن، اور ہر موسم وچ جناب کوئی نہ کوئی حکمت ہوندی ہے اللہ پاک دی طرف کوں۔ اگر اے پسینہ آندے تاں کݙیں سوچے وی ناظرین کہ اے پسینہ ساکوں کیوں آندے؟ بالکل میں تاں بڑا غور کیتے، میکوں ایہی ڳالھ سمجھ آئی ہے کہ اساں سٹیم گھندوں، اساں جیڑھا نا بھاپ گھندوں کہ ساݙے جسم دے جیڑھے مسام ہن او کھلن اور اوندے نال جیڑھے نا ساݙے پس جیڑھے مادے ہوندن او ضائع تھی ویندن اور اوندی وجہ کوں جیڑھا نا پورا جسم جیڑھا باڈی چست رہ ویندی ہے اور جناب اوندے نال جیڑھا نا تہاݙی ہیلتھ وی ٹھیک رہندی ہے۔ تے یقین کرو، اے اگر فارمولا تہاکوں یاد آ ونڄے یا تہاکوں مطلب ایں فارمولے تے تساں ٹرو تو یقین کرو جیڑھا وی ساݙے جسم چوں پسینہ خارج تھیندا پئے اور ایں موسم دے مطابق خارج تھیندا پئے، یقین کرو ایندے نال چربی وی، اضافی چربی جیڑھی ہوندی ہے تہاکوں نقصان ݙیندی ہے، تہاݙے جسم کوں نقصان ݙیندی ہے، تہاݙی صحت کوں نقصان ݙیندی ہے، تہاݙے ذہن کوں نقصان ݙیندی ہے۔ یقیناً او جیڑھا ہے نا تساں ہوندے کوں اے موسم جیڑھا ہے او فائدہ مند ہے ساݙے واسطے۔ حبس اپݨی جاہ تے بالکل ٹھیک ہے، گرمی وی لڳدی ہے، آخر انسان ہیسے، جیندے جاڳدے انسان ہیسے۔ تے یقیناً جیڑھا ہے نا دل آہدے کہ جناب ہوا گھل پووے، ٹھڈ ہووے اور اے پسینہ جیڑھا ہے اے ختم تھی ونڄے، جیڑھا اساں پاݨی سارا ݙینہہ پیندوں اور اوندے نال نال جتنا پاݨی پیندوں اوکوں ڈبل جیڑھا نا ساݙا پسینہ خارج تھیندے۔ تو یقین کرو اے ضائع نہیں ویندا، اے وی تہاݙی باڈی واسطے بہتر ہے اور تساں ایکوں اپݨی اللہ دی حکمت سمجھ تے اپݨی صحت دا جیڑھا نا ایکوں تساں خیال رکھ تے کہ بھئی میری صحت واسطے بہتر ہے، تے یقین کرو اے تساں کوں جیڑھا نا چست رکھسی، توانا رکھسی، نہ کہ تساں سست تھیسو۔ گرمی دے حوالے نال ڳالھ تھیندی پئی ہے تاں گرمی کوں بچایا واسطے وی ڈھیر سارے طریقہ کار ہوندن، جیندے وچ اساں زیادہ کوں زیادہ ڈاکٹر آہدن کہ زیادہ کوں زیادہ پاݨی پیتا ونڄے۔ پاݨی جیڑھا ہے او 70% تہاݙے جسم دے اندر ہوندے، 30% تہاݙا بلڈ ہوندے، خون ہوندے، 70% باڈی وچ پاݨی ہوندے اور پاݨی جیڑھا ہے تہاݙا واش کریندے، تہاݙے گردے کوں، تہاݙے معدے کوں صحیح رکھدے۔ لیکن پاݨی جیڑھا نا، پاݨی ہوں ویلے پیو جیڑھے تساں کوں فیل تھیوے، اگر نہ وی تھیوے تہاکوں محسوس تھیندا پئے ہووے کہ میرے اندر پاݨی دی کمی تھیندی پئی۔ اکثر لوگ ٻہوں پتلے تے سکے ہوندے۔ میں وی کݙہیں ایویں ہوندی ہم، میں پاݨی ٻہوں گھٹ پیندی ہم، جیندی وجہ نال میری جلد جیڑھی ہے بالکل خشک تھی تے کھدری تھی ڳئی ہے۔ اوندی وجہ کیا کہ میں آہدم کہ میں موٹی نہ تھیواں، تے موٹی نہ تھیساں تاں ظاہر ہے میں سمارٹ رہوݨ چاہندی ہاں اور میں پاݨی گھٹ کوں گھٹ استعمال کرنی ہاں۔ تے اوندی وجہ نال یقین کرو میکوں نا ڈرپاں لواوݨے پوندے کہ بھئی اتنی ویکنس تھی ویندی ہے۔ میکوں پتہ لڳیا کہ جناب میری جیڑھی صحت ہے او صاف پاݨی دے نال ہے، پاݨی مٹھے پاݨی دے نال ہے، مطلب مٹھا پاݨی، شربت دی ڳالھ نہیں کریندی پئی میں، مٹھا پاݨی پیوݨ والا آہدی پئی میں۔ اے جناب اللہ دی نعمت ہے، ہیں کوں دبا تے پیوو، ہیندے نال تہاݙے جسم وچ جیڑھی ہے او نمی کوں جیڑھا نا کور کریسی، جسم دی جیڑھی خشکی ہے تہاݙے جلد کوں خشک کر ݙیندی ہے، سنگوڑ ݙیندی ہے، ایویں لڳدے انسان جیڑھا نا ٻڈھڑا تھی ڳیا ہووے۔ اوندی وجہ صرف پاݨی دی کمی ہے۔ تے ضرور پاݨی پیتا کرو، پاݨی تہاݙی صحت ہے۔ اور ایندے نال نہ صرف تساں جوان رہسو، تر و تازہ رہسو، بلکہ جلد دیاں ڈھیر سارے امراض توں وی تساں بچے رہ ویسو۔ میں ڈاکٹر تاں کائنی، لیکن اڄ جیڑھا نا تہاکوں طریقہ ہے، ٹپس ݙیندی پئی ہاں۔ تے مفت جیڑھے نا مشورے ہوندن جیڑھے انہیں کوں ضرور جیڑھے نا سمجھا کرو تے عمل وی کیتا کرو۔ ناظرین، تساں ݙیہدے پئے ہو سوجھل سویل تے ماشاءاللہ رنگا رنگ پروگرام جیڑھے نا جاری و ساری ہن۔ اور ہیں وقت یقیناً میرے بیک گراؤنڈ وچ تہاکوں جیڑھے نا گندی نظر آندی پئی ہوسی، سرائیکی جیڑھے نا لوگ جیڑھے نا، خصوصاً جیڑھے دیہات دے لوگ ہوندن، او تݙیاں تے گندیاں بڑیاں پسند کریندن۔ تݙیاں وی خود بݨیندن تے گندیاں وی خود بݨیندن اور وچھیندن۔ لیکن اتھاں میں جیڑھا نا پچھوں بیک گراؤنڈ تے لڳی ہوئی ہاں، میکوں بہت پسند ہے۔ اے بڑی ٹھڈی ہوندی ہے، بڑی نرم ہوندی ہے، اور گرمی اچ ہووے تاں بھاویں سردی اچ، اے ہر موسم کوں جذب کر گھندی ہے۔ یقیناً دیہات دے جتنیاں وی ساݙیاں بھیݨیں ہن، بڑے شوق نال ہوں ویلے گندی بݨیندن، جیڑھے ݙوپہر the time ہوندے، کم کار کوں فارغ تھی ویندن، اوندے بعد انہاں کوں جیڑھا آرام the time ملدے، روٹی کھاوݨ دے بعد جیڑھا آرام دے 2، 3 گھنٹے ہوندن، او ولا ٻہہ تے پراݨے کپڑے جیڑھے ہن نا، ٻالیں دے بچے وے، اپݨے بچے وے، یا جیڑھے نویں کپڑے سیویندن تے انہاں کوں ٹکڑے بچدن۔ درزائݨ کوں خواتین اکثر آہدن درزی ہووے، لیکن اکثر خواتین جیڑھے نا درزائݨ کوں کپڑے سیویندن۔ تے عورت درزائݨ کوں آہدن، جناب، میرا جیڑھا نا بچ ونڄے جیڑھا کپڑا، میکوں واپس کرے، میکوں ضائع نہ کرے۔ تے او نکڑے نکڑے قطراں ہوندن، نکڑے نکڑے ٹکڑے ہوندن، جیڑھے کہ درزائݨ انہاں کوں انہاں کپڑے نال واپس کر ݙیندی ہے، اور ایہے نکڑے نکڑے ٹکڑے کوں جوڑ تے انہاں دے ہتھیں دی جیڑھی کاریگری ݙیکھو، انہاں دے ہنر ݙیکھو، کہ خوبصورت گندی دا روپ دھار گھندے، ٻہوں خوبصورت اوندے ڈیزائننگ ہوندن۔ تے بڑے خوبصورت ہوندے جیڑھا نا کم تھیا ہویا ہوندا، اور اتنی صفائی، اتنی نفاست ہوندی ہے، تے یقین کرو میں تاں ٻہوں وی چنڳا چیز کوں پسند کریندی ہاں کہ گندیاں ہووݨا چاہیدن۔ گرمی وچ جیڑھا نا ٹھڈیاں رہ ویندن تے سردی وچ گرم تھی ویندن۔ تے ایویں ہی ناظرین، جیڑھا نا ڳالھ کریسوں اساں اپݨی ثقافت دی، تے میکوں تساں اے ݙیہدے پئے ہوسو کہ اڄ جیڑھا میرا سوٹ ہے، جی ہاں، سرائیکی اجرک۔ جی ہاں، اے وی ساݙے سرائیکی کلچر دی ثقافت پہچان ہے کہ جناب، اور اے فروری دے وچ پتہ وی ہے کہ سرائیکی اجرک ݙینہوار وی منایا ویندے، اور ہر سرائیکی جیڑھا ہے اوندی کوشش ایہا ہوندی ہے کہ اساں جیڑھا نا سرائیکی اجرک پاؤں اور جیڑھا نا ہیکوں مناؤں، خوشیاں نال مناؤں۔ اور میکوں سرائیکی اجرک جیڑھی نا گفٹ ملی ہے، اور میرے ایک دوست ہن، انہاں نے میکوں سوٹ بݨا ݙتے کہ جناب اے تساں پاؤ، بڑا اچھا لڳسی۔ اور یقین کرو، بڑا پا تے میں پراؤڈ فیل کیتے، فخر فیل کیتے کہ میں سرائیکی ہاں اور سرائیکی علاقے دی نال تعلق رکھدے ہاں، ایں دھرتی دی بھیݨ ہاں، دھی ہاں، ماں ہاں۔ تے بڑا اچھا فیل تھیندا پئے، میکوں بڑا پراؤڈ فیل تھیندا پئے، بڑی خوشی پئی تھیندی ہے۔ تساں وی اپݨی پہچان کݙہیں نہ بھلیا ہے، جتنا وی پڑھ لکھ ونڄو، جتنا وی ترقی کرو، ٹھیک ہے، سائنس دا دور ہے اور اڄ کل جدید دور ہے، جدت نال اگر ساݙے جیڑھے پراݨے ساݙے رواج ہن، اگر انہیں پراݨے رواجیں کوں جدید طریقے نال اساں جیڑھا نا کٹھے ملا تے جدت تے پراݨے زمانے کوں کٹھے ملا تے، اڄ دا دور تے پراݨا دور جیکوں اساں آہدوں، انہیں کوں اگر کٹھے ملا تے ݙٹھا ونڄے تے بڑے خوبصورت چیزاں جیڑھا نا او وجود وچ آندن۔ تے ڈھیر سارے ایجھیاں چیزاں ہن، جیویں ہݨ میں گندی دا تہاکوں ݙسیندی پئی ہاں کہ بھئی گندی جیڑھی نا ٻہوں خوبصورت، پہلے تاں سادیاں گندیاں بݨائے ویندے ہن، کوئی ڈیزائننگ نہ تھیندی۔ ہݨ جیویں جیویں وقت تے ویلا اڳوں تے تھیندا آندے، جدید مشیناں آ ڳئن، جدید سوچاں آ ڳئن، اور نویں نویں ڈیزائن جیڑھے نا او لوک جیڑھے نا انہاں تے کم کریندا پئے۔ کلر سکیماں جیڑھے نا، کلر سکیماں جیڑھے نا بڑا خوبصورت آ ڳئے تے بڑا اکھیں کوں جیڑھے نا ݙیہدے وے چیزاں جیڑھے نا اکھیں کوں بڑا بھلیاں لڳدن، بڑا سوہݨیاں لڳدن۔ تے میرا دل آہدے کہ جناب انہیں کوں ہووݨ۔ لیکن اساں ساݙے وسیب دے وچ جتھاں گندیاں ہن، اتھاں کنجیراں وی ہن۔ ہݨ کنجیریں دی جاہ تے تساں ݙیکھو کہ ڈنر سیٹ آ ڳئے یا ربڑ دیاں چیزاں، کنجیراں آ ڳئے، اوندے وچ مزہ نہیں آندا، یقین کرو، کھاندے وے مزہ نہیں آندا۔ او کنجیراں جیڑھیاں کہ بھوترے نال بݨے ہوئے ہوندن، کھجی دے بھوترے نال بݨے ہوئے ہوندے ہن، یا اساں آہدوں کہ کݨک دے جیڑھے ناڑاں ہن، انہیں نال بݨے ہوئے ہوندن، یا جیڑھے کانے ہن، انہیں دے جیڑھے سر ہن، اوندے نال بݨے ہوئے ہوندن۔ تے ٻہوں گھٹ اے چیزاں ساکوں ملدن۔ ایویں جیڑھا نا گھڑے ہوندے ہن، بڑے خوبصورت، گرمیاں چ جیڑھا نا ضرورت نہ پوندی فریج دی، یعنی کہ ساݙے جیڑھے بزرگ ہوندے ہن، ساݙے میری ہوندے ہن، ساݙے نانیاں ݙاݙیاں جیڑھے ہوندے ہن، او ویندے ہن کمبھار دی دکان تے ویندے ہن، اتھاں ونڄ تے او گھڑے جیڑھے نا بڑے شوق نال گھندے ہن اور بڑے ٹھوک وڄا تے کہ جناب رتا گھڑا ہووے، ٹھڈا ہووے، تاکہ پاݨی پا تے جیڑھا نا اوندے وچ سارا ݙینہہ پاݨی پاتا رہوے اور بڑا ٹھڈا یخ ہووے۔ برف دا تے اتنا رواج ہی کائنا ہے، لیکن ہݨ گھڑیاں دی جیڑھی نا جاہ او فریجیں نے گھن گھدے۔ اور جیندے نال اساں انہیں چیزیں کوں آؤٹ تھیندے ویندوں، اوندے نال ساکوں ڈھیر سارے جتھاں فائدہ مند ہن اے چیزاں، اتھاں نقصان دہ وی ہن۔ ساہ دیاں بیماریاں زیادہ تھی ڳئن، فریج دا ٹھڈا یخ پاݨی پیوݨ نال، کیونکہ کیمیکل ہوندن ایندے وچ، اور جیڑھے او گیس ہوندی ہے، اوندے وچ جو کیمیکل ہوندن تے جیڑھا برف بݨیندن یا پاݨی ٹھڈا، تے جیندے نال ساہ دیاں بیماریاں وی تھیندن، معدے دیاں بیماریاں وی تھیندیاں پئن، اوندے نال گلے دے وی بیماریاں تھیندن۔ اگر گھڑے دا ٹھڈا پاݨی پیتا ونڄے تے ساہ دی بیماری، گلے دی بیماری، کھانسی کوں وی چھٹکارا مل سڳدے۔ ازما تے ݙیکھو، ازمائش کر تے، او کوڑ کائنی، سچ وی ہے۔ ایویں جناب تھال ہوندے جیندے وچ اساں اٹا لوڑدے سے، ہوندے اوہی پاتری، اور پاتری بڑی خوبصورت ہک مٹی دا برتن ہے، جیندے وچ اساں جناب اٹا لوڑدے ہاسے۔ اور اٹا لیندے لیندے ہک ݙینہہ او پاتری جیڑھی نا ترٹ ویندی ہے، تے ول جیڑھے ساݙے میریں ہوندے ہن، ساݙے جیڑھے بزرگ ہوندے ہن، او تکڑی ساݙی پنڄاݨ کریندے ہن کہ پاتری توڑ رکھی۔ تے میں اتنے جناب بندے گھن آئی ہامی، ہݨ میں کیویں کریساں؟ ایویں پاتری دا اٹا لویا وا بڑا خوبصورت ہوندی، جیڑھی مزیدار روٹی پکدی ہے، بڑی لذیذ روٹی پکدی ہے۔ اگر ایویں ݙوجھے لفظیں وچ اگر اساں ونڄوں تاں اڄ کل ککر آ ڳئے، پریشر ککر، جیندے وچ اساں طرح طرح دے کھانے پکیندوں۔ ایندے کڑھائی آ ڳئی ہے، ایویں پتیلے ہن، ایویں دیگڑیاں ہن، ہر شے مطلب بݨیاں ہوئیاں ہن، لوہے دیاں بݨیاں پئین، پتل دیاں بݨیاں پئین، سٹیل دیاں بݨیاں پئین، سلور دیاں بݨیاں پئین، لیکن جیڑھی چس سالن اچ ہے، جیڑھی بھاڄی اچ او چس اٹے دی، سوری، مٹی دی بݨی ہوئی جیڑھی کُنی وچ ہوندی تے ہݨ اونجھا جیڑھا نا لذت جیڑھی او بالکل کائنی رہ ڳئی ہݨ کھانے دے وچ۔ ہݨ تاں مطلب ڈھیر سارے مسالے سٹݨے پوندن تے ولا کھانے ونڄ تے لذیذ تھیندن، ورنہ ہوں کُنی دے وچ، ہوں مٹی دی کُنی دے وچ ساڳ پکایا ویندا ہا اور بڑا رس ساری او ٻڑکدا ہا کھڑا۔ سویرے نال ہوں صرف اوندے وچ کشا پاؤ نا، صرف نمک تے مرچاں پاؤ ہا تے چکھو ہا تے دل آہدا کہ بس سارا کھا ونڄے۔ تے ایویں سالن ہئی، دال ہووے، بس جو وی ہئی، جو سبزی پکدی ہئی تے بڑی لذیذ تھیندی۔ اوندے وچ کوئی زیادہ مرچ مسالے کائنا ہوندیاں، جسٹ سمپل جیہا مرچ ہوندی یا نمک مرچ سٹی ویندی ہئی، تھوڑا جیہا گھیو دا تڑکا لایا ویندا ہے یا وصل دا تھوم، ایندے علاوہ کشے کائنا۔ لیکن اڄ کل اساں ہزاراں قسم دے مسالے پا تے جیڑھا نا ہوں کوں لذیذ بݨاوݨ دے چکر وچ اپݨے معدے وی خراب کیتے پئے۔ تے ناظرین، اے تہاݙے نال ڳالھیں شیئر کرݨے ہن، اے ضرورت ہے کہ اے سارے چیزاں، جیڑھا نا کنجیر، پاتری، جیڑھا نا گھڑا۔ اچھا، پاݨی پیوݨ واسطے نا کوئی سٹیل دے، شیشے دے برتن کائنا ہوندے ہن، بلکہ جیڑھا نا مٹی دا جیڑھا نا ہوندا ہے، گلاس ہوندا ہے، جیندے جیڑھا پاݨی پیندے ہن۔ تے او ہر چیزاں جیڑھیاں نا مکدیاں ویندن۔ ہݨ اے جیڑھیاں چیزاں ہن، ساکوں کتھائیں مطلب شو پیس دے طور تے مختلف کئی گھریں دے وچ نظر آندن، جیڑھے لوگ جیڑھے نا ثقافت کوں پسند کریندن، تے او شو پیس دے طور تے کنجیریں کوں، گھڑیں کوں، گلاسیں کوں، جیڑھے نا مختلف جیڑھے ساریاں ہن چیزاں، مٹی دے بݨیا ہوئے برتن ہن، جتنی وی ہن، انہاں کوں شو پیس دے طور تے جیڑھا نا او کیتا ویندا ہے، رکھیا ویندا ہے۔ ایویں تساں ݙیہدے پئے ہوسو کہ اے میرے نال ہک گھگیاں لاتھن، جیکوں گلا وی آکھیا ویندا، ایندے پیسے جمع، چھوٹے لا بڑے شوق ہوندا، 5 روپے، 4 آنے، 8 آنے، تے ایندے سٹ تے جیڑھا نا بڑا خوش تھیندا۔ تے ایویں لوگ بینک دی بجائے اپݨے گھر دے وچ جیڑھے نا خواتین جیڑھا کجھ بچت کریندے ہن یا ٻال جیڑھے ہن ساݙے او بچت کریندے ہن، بچت دے طریقے جیڑھے گھر وچ والدین ݙسیندے ہن، تاں انہاں گھگیاں دے وچ جیڑھے نا پیسے سٹے ویندے ہن اور مہینے بعد، 2 مہینے بعد جیڑھے وی ساکوں ضرورت تھیندے ہن، تے انہاں کوں گھگیاں کوں چا تے بھاہ مریندے ہن، او ترٹ ویندیاں، اوندے وچ پتہ نہیں کتنا کچرا ہوندا ہا پیسے دی صورت وچ، مطلب روپے، 4 آنے، 8 آنے، ایں قسم دے جیڑھے نا سکے ہوندے ہن جیڑھے بڑا خوبصورت لڳدا ہا۔ اے بڑے چیزاں ہݨ تاں انہیں گھگیاں دی جا تے بینک گھن گھدے نے، ولا ایویں مختلف ٻیاں چیزاں آ ڳئن، لاکر آ ڳئن، جیندے وچ اساں جیڑھا نا اپݨے پیسے اتھاں رکھدے۔ تے ناظرین، وقت دے نال نال ہر چیز تبدیل تھیندی ویندی ہے، اس واسطے ساݙیاں سوچاں وی تبدیل تھیندیاں ویندین، ساݙیاں ترجیحات وی تبدیل تھیندیاں ویندین، ساݙیاں محبتاں وی تبدیل تھیندیاں ویندین، تے نال دے نال ساݙے جیڑھے نا اضافی ساݙے جیڑھے تعلقات ہن، او وی تبدیل تھیندے ویندن۔ سوچݨ دی ڳالھ ہے کہ سارا کجھ کیوں کیا تھیندے، کیوں اساں اپݨے اصل کوں بھل تے جیڑھا نا ایویں بھڄدے ودوں، کوئی پتہ نہیں لڳدا کہ ساݙی منزل کتھاں ہے، ساݙا رستہ کیڑھا ہے، رستہ تاں پتہ نہیں لڳدا پیا نا کہ اساں بھڄ، بس ساݙے اے پتہ کہ اساں بھڄدے ویندوں، مقابلہ ہے، او کیں نال مقابلہ ہے، کوئی پتہ کائنی۔ وقت تاں ساکوں گزریندا پیا یا وقت کوں اساں گزریندے پیوں، کجھ سمجھ نہیں آندی۔ جے کجھ سمجھ آوے تاں میکوں وی ضرور ݙسیسو۔ تے میں وی تہاکوں ݙسیساں کہ وقت کوں کیویں گزارݨے، وقت ساکوں نہ گزارے بلکہ اساں وقت کوں گزاروں۔ زندگی ہیندا ناں ہے۔ انشاءاللہ ول کہیں ٻئے پروگرام دے وچ ول حاضر تھیساں ہک نویں ٹاپک دے نال۔ تے تساں وی ساکوں جیڑھا نا اپݨے لائک کریسو، شیئر کریسو، کمنٹس کریسو۔ فیس بک پیج تے سرائیکستان ٹی وی، ایویں یوٹیوب تے سرائیکستان ٹی وی، جیڑھا تساں سرچ کریسو تے اوندے تے سارے نشریات جیڑھی ہے سرائیکستان ٹی وی دی، او ساری چلدی پئی ہوسی۔ یقیناً تساں اوکوں لائک کریسو، کمنٹس کریسو، اپݨے کمنٹس دے نال ساکوں ݙسیسو کہ تساں کیہو جیہا پروگرام ݙیکھݨ چاہندو اور تہاکوں اے پروگرام کیویں لڳدے، ضرور شیئر کریسو اپݨے خیالات۔ اور امید رکھسوں کہ تساں ایویں ہی ساݙے نال رہسو اور پروگرام کوں جیڑھا نا پسند کریندے رہوسو، نال نال اپݨے خیالات دا اظہار وی کریسو۔ ہݨ میکوں ݙیسو اجازت، ول نویں پروگرام دے نال ول حاضر تھیساں۔ ہوں ویلے تک کائنات ملک ݙیسو اجازت، اللہ حافظ۔